بسم الله وكفى، السلام الله عليكم اخيار ميل والبود الدنيا ذكا جوكتان ورك الدقدقة اه انا اقصونا قلنا استوديا ورباين ساوثن ميديا كوبريشن اي وريقة ان اقصو قارا اي فيلا صوماليا وحاوت المامية ان مدحويناها جمهورية فدرال صوماليات نفتي سي وقلصو عراري فيلا صوماليا وكسو بحي دقيقة كهر حالة ايا اسبدل الله فيلان كرا وحانا معنيه السعودة قرشيال امني قدالك وردن قطر اكو قلاي سيدا سردونك ساوثن ميديا كوبريشن وحقيجينا ايو وحير كهر بابورتا ايكو قريهين ايو حبادة انكرين افريكان يونيون اي ادمس اي وضطو ايا وحا قاري مدح تويدا صوماليا او مدح وينا صوماليا معنيه طبعا صليقوه حفيز كي سنة أكويا له وحا ماشا سيكوه اللي يسيدا وركا أشيغا ايو طليا عيدا مدحو قد دالك صوماليا جنرال إبراهيم شيخ محيدين يا طليا بليس كفدرالك صوماليات سيدا وركا ونقصو قاري صلب وحاوي أم ها الشيغان أم ها قريانو يا بابور تاسي كوليادا اه وحالا شيغي إن مدحوينا اي كسو قادين ماشا isla markaasna xalana ay keeneen hadda lama oga ilaa hadda macnaheey sababta keentay madaxweyne xasan sheekh maxmuud waqtigan oo saacadda geeska afrika ay ku beegan tahay markayse 12kii oo saacadu ay sii bedelayso oo khamiis aan madax la sii galeyno oo uga soo xararay villa somalia waxaa jiray amni darro aad u weyn amni darro aad u weyn ayaa ka jirtay waayahan sidoo kalena markaysa madaxweynaha Soomaaliya waxa macnay uu qabay dareen ah in lagu soo maqan yahay isaga nafsadiisi ma habar gidir ba ku soo maqan ay kala tageen oo waayahan markaysa macnihi ay ishayeen ayaan dhawayd halka loo yaqaano liido saraakiisha lagu laayay waxa ku jiray dad isaga aad ugu dhow Xasan Sheekh Maxmuud oo kampaynkiisi kala soo shaqeeyay oo markaysa macnihi uu qariyay oo shacab uu ka dhigay balse laakiin dadka ugu dhow ayaa meesha lagu lahayay saaxiibadiisi shirqoolkaasina waxaa loo fishaa mahad salaad inuu qayb ka ahaa wajiyo badan uu ahaa sida aan warbaahinta meeshaan aanu ka cadaynay marka madaxweynaha Soomaaliya horaan waxa uu ka badbaaday isku dayo kala duwan oo dil ah isku daygaasi mahad salaad ayaa damcay goor galab ah in uu markaysa kharajiyo kadib markii nin suud wata qoryahan markaysa macnihi yar macnihi ay qaataan nimanka security ilaahay uu ka badbaadiyay oo live-kan idin kula wadaagnay sheekadaasi sheeko dheer bay ahayd waana taqaanaan arrimahan markaan taabto markaysa yani fayraska waa iska taako taako taa dulqaadkeeda la idin kaga baahan yahay live jacayl umaanan soo gelin waxaan live-ka u soo galay situation hadda taagan xaaladda hadda ka taagan villa somalia qofkii villa somalia jooga kulay ugu beenin kara ama ugu rumayn kara madaxweynaha somalia villada uu ka soo cararay hadda ma garanayo marka la baaro inuu dib ugu noqon doono iyo saacadda uu ku noqon doono anigu ma garanayo inuusan ku noqon doonin laakiin walaa caajira waxaana laga cabsi qabaaba villa somalia in shabaab loo dhiibo marka ugu dambeysa waayahan digniina ayay dhiibayeen dowladaha xalana fadhiya shisheeyaha ah reer galbeedka u badan oo loo yaqaan beesha caalamka Soomaalidana ay u taqaan beesha lixaad ayaan dhawayd anagu digniinaan dhiibnay qaraxyo inay jiraan haddee xalanana way dhiibtay kadibna qaraxa waa kii uu dhacay oo lagu laayay shacabka Soomaaliyeed xeebta Liido kadibna qaraxyaan sii sheegnay xataa in qaraxyo ay ku jiraan magaalada waa tan ma arkaysay la rabay dadka mudaharaadaya in lagu laayo balse laakiin markii dambe shaqaalaha la soo sanduleeyay oo la yidhi mushaarkiina ka eegta haddii aad goysaan aad ka dareemi doontaan mushaarkiina haddaan soo ururiyo digniin kale dhiibeen ee ma arkaysay beesha caalamka gaar ahaan dowladda Mareykanka dowladda Mareykanka waxay ka digtay in drone military ma arkaysay macnihii koonfurta Soomaaliya yacni lagu weerari doono magaalooyinka caasimada muqdisho ay kow ka tahay droniskan awal shabaabku waxay wateen drone wax sawira sida wariyaasheena Soomaaliyeed ay drone u qaataan oo kale wayna jireen drones markaysa loogu talagalay cayayaanka in lagu buufiyo iyo beeraha
لكن هذا معني الدران ملتري أي لغو أركي دقنين تاسوي حد يبي الدولة دمرايكنكا هدي أت أركتين يهدي إذا أركين بقى نجا إذا عضيني نصير دون كنا سيدو عضينيو ماركيس الدرانس كاسي والدرانس ملتري أو حد قيناية أو حويرعية سيدا ماركيس كوي نجارنا كرباخ أوكي إرمينيا يا أسربيجان ماركيس خبتين تركيا وكوتا غيري أسربيجان أو ضد تركيا لوقت تركيا كوا الله لولك أسربيجان بقولك باللباتن إرمينيا هيستين ماركيس دم بلقوا عذاب ماش سكستوي هاتبا درانس كاسي وحالة المامين أورك على الشباب أي وطن والدرون ملتريع شباب قرحية ذا أيه لقى عبسنا أيه يورردو ذا ما أنت هادنا الدرون يصدق وطن شاكده ويعلوس طيبة لليه وحانا انت سيدر إن عيدا ماذا مصر صوماليا لكيني دونا لقو صوت درايو يدنا وقرن أقوب أه وقبل كينا سي أولولين كرتا استابل أني كديكي كرين حالة دان أول به معني ماركيسي معني كسي دريسي هادان سو أروريا مركا معني صوماليا وحالوغا بقايا gaar ahaan ee koonfurta hadii aan hoos u degno caasimada looga talayo villa wardhigley in shabaab calankooda ay ka taagi doonaan one day maad karataayna laba sano ka hor uu sheegay in villa somaliya sida afghanistan ay ula wareegi doonaan villa somaliyana shabaab ayaa ku jira horaan waan dhigi jirnay laakiin hadda xildhibaanada qaranka soomaaliyeed ayaa idaacada ka cadeynaya qaar kood waxa cadeynaya ماركيس معنيه ضد مسؤولين شباب إن دولتنا إسكو ملايين مركا كل مدحويني صوماليا عوضة وأوكسو عرري فيلا صوماليا بابورتا قفلن أفريكان يونيون أيها الوصو قادي أيان دويد حسن يتيم كيسو حيكو فانتميين إن فيلا صوماليا مركي يقول رئيس أمنيجا يقول كل قد إسوغان أيان صوماليدا oo ciidamada admis ay ka baxayso dalka ay ka baxayaan laakiin hadda markayse macni madaxweynihii villa somaliya uu ka soo qararay caawa xalana ayuu magansaday xisaabta meeshaas ay ku joogtaa hadii markayse warbaahin southern media corporation arageeda uu ku dhibay oo macni warka aan kugu soo xilcelinay garoonka waan baneeyneena marka madaxweynaha uu soo fagaarteeyay uu soo qararay caawada inuu si fiican u moolaysanayo مدحويني حسن شيخ محمود أمالين مايو مولادة حلاشا ويبنانتاي لكن إنو مولاي سناي وراحا وكو مولاي سناي قلبي دقن يحسل أمالين مايو مدحويني حسن شيخ محمود مولا ويدا ماتي عاوة حالانا أيو كجرا نفتي سو لصو عراري وحالا يري مالين تقيامها نيو والبسيدي سيب لقاد وضا أوكالي بقولي سديتن كأيا معني غفل بو عراريا ولك الأرديا marka madaxweynaha caawa qarankii dhamaa ninkii la rabay inuu u hadlo dadkii la baabiyay inuu hadlo isagii aba soo rooray marka madaxweynaha soo rooray islaam allow macnaheedu nabad iyo xasil ma ku moolaysanaya marka madaxweynaha caawa moolaysi uma yaalo xalanu qaxooti ku yahay marka ninkaas alaaha marka brussel intuu yimaado iyo norway qaxootiga isoo celiya anaga qaxooti qaabilna lacagta siya waxa la yaab leh kuwi ودهاي هل يسوع لي وهذا نقص عبناي شاب شاب لبعضن كنا يكسو تقريبين صدق كنا يقول بوسس كوي مادة شاب شاب ماذا وينه قبيلة دو قرن سنة نبي محمد النبي عليه الصلاة والسلام مركا وحوي ماذا وينه حوي مم الله سنة فيري في اللبا دبق هوسة الفيس وكقطع ماذا وينه حسن شيخ محمود جيسني منو وشيء لفيسكي حتى وصوا أنفعي وهي أيان دويد مركي أوراري إتابية أنا ما تكلم وحال صورها مركي معني الباب كده أنا لا أيك سو يعني مي صور نحيو إتابية إسوا كاري سديت أنا أتي ما دي توبي أنا هبينك أنا اللي جوجي نفتي كل علاين ما قرت ولا هبين كاس حسن شيخ محمود مكة عصانين سان أم ليناي إسلامها مضيين مدحوين حسن شيخ محمود مدحوين إسك كعصو أنا جاكو إلى لنا إني مدحوين حسن شيخ محمود عاو كعصي ملأ بلقي سولي في نيت الموسيقى أنت أنا دي سادنسن على إنك سومالي وهسوي لا نفتي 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 هذا الدبقي يا علي وشاب يري إتوبيا وعدو
لا تقال لما قورة يفلاري سوقاتين إلهي ما قورنا رسي قوري هويوين كنين حرام كويس فلاري واتقال لما بنت وردين دورتن دور نين دورن دور تحاول تلادتك عاود دنباجسين فيري إتابي واحد وسورها ميسا صور دعي هل باب كذب يريد الذب يدمو جيد إيه سمايستين شباب كي كسو هيا هوا هيا هيا هلا الله إتابي أهلا أمسوم أمس بقول تليفون ودري دبق قد كوسن وكجرا شبك نفع لقى العلنا حسن شيخ محمود ها هذا ما فهم إيسا مرك أنت صحولاه وروريي تنزانيا غوريو كارديساي غابون ميل ولب هانتي ودي ماليزيا تركي سيدي دبا غالا ما اركتي تكورش ميل و خو دوغدوغا خولاو كا قاداي امانو كو توساي هدوودي كوما هاغاغاي سيدي او كالي حسن شيخ محمود وانك عيدمدا اسبارتا او غتغو ييري انيغا عاو حدان دينتو هل غوري ليغا دخلي مايو خولا ليغا دخلي مايو عير باناهي وحما هايستو بنت انتاس لعك شيطان حتى ما شيكر بنتاس شيطان بنتاس ما بشيكر موت هذا ما فهم يسا ادو الشيخ كلها لكن حسن بنت الشيخ ولا شيطان لكن شيطان انتو الهي هور يستاق بنتاس ما شيكر انا كلها هاي مركز كستيا هاتبا مدحويني صومالي عوضا وصو عراري فيلادو كصو عراري نفبا لدوريا نفتا لقوع العلينايا وصو عبصدي مدحويني وحي سوق لموي مدحويني وعبا سوق لموي ميسا الباب كدبك سوق لعي قران كان ادين بنينا يا دران اسم الاترين اوهي مادي وشباب اي وطان هاولي ويدن بيسا بيور مركا هوي هوي لقو لقلو هاولي ويدن بيسا مركا هوي لقو لقلو سومالي اي هاول حد ايدين بلابتي هورتا شباب دران ملتري اه ملي مادين عوض مرايكن مكدقا يان حسن شيخ محمود مدحتوية مكسو عراري حلانا عاوق حوتي مكوياهي اللهم أبلغت دردارن كانوا حوي عمل كان إلهي درتي سوقبو محايا لميت كادو عمل فليس درادي ايبي واركا يا سايدا نبطو صفر كوا ودري يا حمول كان اسكير كابد لفولي دونا مد أدقو يان مدحويني فقارتا مدحتوية كسو عراري اسلام الله ماركي سيقورمي كو علين دونان موشي ماركي كو عليان معلين كاللغاية داوديني ماركي اسمي بري اوكالي فيلين سو ساري دونان مدحوين حسن شيخ محمود مدحتوية كهرلاي مهدي دونان كلي عوض اللي سو عرر يا آقيرانا اركتيدي بري اركتيدي موقال كان موقال كحيكا كور حدينا لكالقادو صليق وبنائي هاي فيسبوك وانكود دحني قرانكو ويدين بنائي كوباشالة فردوس